براق حیرات سنت ابراہیمی ایں ءُ ہمک مسلمان ملک ءَ ہمک سال مزنیں عید ءَ پیش براقانی نیادی برجم بیت۔ سنت ءُ ثواب ءِ پجیگ ءَ براقداری ءُ بہا ہزاراں مہلوک ءِ لاپ ءُ روزگار انت ہم۔ گوادر ءَ ہم بازیں مالدار ءُ سوداگر دوریں دمگاں چہ دلوت کارنت ءُ بہا کناں۔ بلے امبری مالدارانی جنجال ءُ پریشانی سک باز انت ءُ سرکار ءِ نادلگوشی ءِ گلگ کن انت۔ ما لسبیلہ چہ آپ نے، گرم ایں، روچ تیز ایں سک۔ دیر کاریں دا کدی گاڑی والا کہ آپ دنتے، ہمائے نشتگاں، ہمائے سوب نشتگاں، انگت آپ نے، بس بزگاں۔ ما دیر دراز علاقہاں چہ کائیں، نہ آپ ءِ سہولت ءَ، نہ دگہ ادا نندگ ءِ کہ چاپڑے ءِ سہولت ءَ۔ بایدیں سرکار ءَ مارا ادا کسانیں چاپڑے وغیرہ بداتیں، ٹینکی بداتیں اور مارا معاوضہ بگتیں، اندازے ما دات کت بکتیں۔ اور ادا ما باز تکلیف ایں، مئے ادا نہ پڑی ہستیں، برائیں گوادر اکریں، برائیں شہرے آئی توکا مستقل پڑی اصل نیستیں، ہچ جاگہ ٹکانہ نیستیں کہ مردمے بنندی، دیر دراز علاقے مردمے بیتیں، ادا مالے بہا بکا، ادا نشکت بکا، سہولت آئیے ببا۔ سرکار مارا ہچ وڑیں سہولت دیگا نہیں۔ ادا جے ڈی اے والا کایاں مارا ہمروچ دھمکی دیاں، اودا لمساں ایر کنے، اودا پادا ہے، ادا پادا ہے، برے پرچی بگرے بیا سرکار کرا، اے وڑ کنے، آ وڑ کنے، مارا باز جنجال بیگیں۔ دہیں روچانی واسطہ ما ادا اتکگ نشتگیں، ما باز مشکل توکا ایں۔ سرکار نیما چہ مارا ہچ سہولت رسگا نہیں۔ او مارا بایدیں ادا مستقل پڑی منڈی بدیاں، انچو کہ تربت ءَ داتگے۔ تربت ءَ زمانگا مردم بیتگاں، ہمیں کہ گوکے پسے باگتے دگران جاگہ نشتہ بیتگاں۔ رندا ایشاں ڈیمانڈ کو کہ مارا مستقل پڑی بدے۔ مرچی اودا آپسرا شریں پڑی داتگ انت۔ ہر مردما را بیپاریا کہ پسے باکاں، گوکے باکاں مستقل جاگہے داتگ۔ اے میانا کہ ملکا پگار پہ لاپ ءُ چکانی پوشاکا نہ پجی، براق نیادی ہم سست انت۔ ادا و گران ایں، ادا و ریٹ نہ لگگ انت، نشتگاں نہ است۔ ریٹ وجہ منڈی انگت تک نہ لگتا، آ وڑیں آسیں ریٹ نہیں، بلے پس وڑ وڑیں قیمت ہستیں، ادا گران قیمت بھی ہستیں، غریبی بھی ہستیں، وڑ وڑیں قیمت ہستیں، گرانیں ریٹ۔ بلائیں مردمانی واسطہ مزن قیمت ہستیں، کسانیں مردمانی واسطہ کسانیں قیمت ہستیں، 30، 35 اور 50 تک بغیر 30، 35 تک مئے کرا ہستیں۔ گڑا بلائیں مردمانی واسطہ چنچکیں نا؟ 50، 60 والا بھی ہستیں، 70 والا بھی ہستیں۔ گوکانی ریٹ چون ایں؟ گوک 4 لکھ کا بغیر تاکہ 1.5 لکھ کا مئے کرا ہستیں۔ عین قادر، گوادر۔